پنهنجي زبان سان چئه تنهنجو شهر ڇڏيان مان پنهنجي زبان سان چئه تنهنجو شهر ڇڏيان مان دل تي رکي پٿر ڪو دل تي رکي پٿر ڪو پنهنجي روح کي پليان مان پنهنجي زبان سان چئه تنهنجو شهر ڇڏيان مان پنهنجي زبان سان چئه تنهنجو شهر ڇڏيان مان. السلام عليڪم يا علي مدد دوستو جيئن ته توهان جو آئون پنهنجو شاعر ۽ فنڪار عباس ملاح توهان سان مخاطب آهيان ۽ توهان سڀني ٻڌندڙ محبوب ماڻهن کي سنڌ واسين کي اپيل ڪندس ته منهنجو پنهنجو يوٽيوب چينل عباس ملاح جي نالي سان ٺهيل آهي جنهن تي توهان کي تمام خوبصورت تمام سيڊ سانگس ۽ بهترين شاعري بهترين فنڪار جا گيت ٻڌندا ۽ توهان ان کي خوب انجواء ڪندا ۽ پنهنجن پرين پيارن دوستن ڏي جيڪو سو لائڪ ان جو شيئر ڪندا ۽ لائڪ ڪمينٽس ڪندا توهان جون وڏي وڏي مهرباني ٿينديون تيسين تائين جٿي به هجو شاد آباد هجو دعائن ۾ ياد خدا حافظ سدائين گڏ.